اخواني اخواتي زميلاتي زملائي من المسؤولين في قطاعات الصحافه والاعلام والاشهار والتوزيع والطباعه والنشر وكل المتدخلين في هذا القطاع، يسرني ان افتتح هذه الندوه المهمه بالنسبه لنا في المجلس الوطني للصحافه، واللي طبعا هي جد نتاج لعمل اللي قام به المجلس من خلال لجنه المنشاه الصحفيه. كما كتعرفوا نشرنا تقرير حول اثار الجائحه، حول وضع الصحافه اللي كان مبني على معطيات اللي هي معطيات موضوعيه على نسق ميداني، ولكن غادي نخلي النقاش اللي غادي يكون فيه تفصيل ديال مخرجات ديال هذا التقرير والافاق المستقبليه لمحاوله الخروج من الازمه اللي كتعيشها الصحافه واللي كتعيشها عدد من القطاعات، ولكن الصحافه ربما كانت ازمتها مضاعفه. بغيت نشير فقط الى ان المجلس الوطني للصحافه يشتغل من خلال اللجان، واللجان تتكامل، لجنه المنشاه الصحفيه، لجنه اخلاقيات الصحافه، لجنة الوسطة والتحكيم، لجنة البطاقة، ولجنة التعاون والدراسات والتكوين. هذه المختلف اللجان تتكامل فيما بينها. عمل ديال المجلس هو عمل اللي تعب بادي على وجوه الحاضرين أن ألخص كل منكم بأجل دون سكادي سي ديلامي. J'ai retenu des solutions. Il a bien parlé de solutions. Il a même cité quelque chose de très important, ce fameux rapport du Conseil économique et social. Il y a tout dedans. Il y a vraiment des solutions. Il a rappelé aussi que ce qui se fait en France, et en particulier la manière dont sont encouragés les journaux, et la défiscalisation, par exemple, tout ça peuvent être des points de réflexion pour que nous puissions nous citer. Il ne faut pas recréer quelque chose. Nous parlons d'Athènes dans le Khitab Atina à l'Ijadi Houloul. On a dit qu'il y a des choses. Il faut imiter ce qu'il fait ailleurs sans que notre imitation ne soit un esclavage. J'ai retenu de ce qu'a dit mon ami Sizoua. Il ne faut pas rater le virage, c'est vrai. Je suis d'accord avec toi. Surtout, cette métaphore très sympathique, le troisième étage de la fusée, le virage, si on le rate, on est foutu, bien sûr. Le virage de technologie m'amène à dire un petit mot à mon ami Sinitel, que l'imprimerie aujourd'hui n'a pas besoin de 26 000 mètres carrés. Aujourd'hui, j'ai vu des imprimeurs, je crois que c'est aussi, qui sont dans une surface beaucoup plus réduite, parce qu'on a l'imprimerie digitale. Et j'ai vu un imprimeur en France qui a une machine, une rotative, qui peut imprimer 14 exemplaires. Il n'a pas besoin d'imprimer 10 000 exemplaires. Il peut imprimer. Alors vous savez ce qu'il a fait celui-là? Vous m'excusez, je ne veux pas être hors sujet, mais il a tout simplement utilisé une machine rotative numérique pour servir des œuvres. Et d'ailleurs, je l'ai vu imprimer des journaux marocains à l'heure. Donc, non, je crois même que c'est la Kilbaya. Pourquoi il a imprimé? Il a pris pour un kiosque. Il y a un kiosque qui est situé dans un quartier où il y a beaucoup de Marocains, et ce kiosque, il y a des gens qui viennent lui demander de l'alam. Alors, il a totalisé, il a besoin de 15 alam. Ah ben, il imprime 15 alam par jour. C'est tout dans cette. Mais il imprime aussi la Pravda qui vient de l'Russie, 20 exemplaires, il imprime des journaux algériens, tunisiens. Bref, c'est une imprimerie qui imprime des quantités très limitées. Et les coûts ne sont pas les journaux marocains. Ce kiosque est à la place de Clichy, il est très connu, c'est un kiosque qui vend tous les journaux arabes, et particulièrement les journaux nord-africains, et il imprime les quantités qui sont vendues. C'est-à-dire, il y a quelqu'un qui vient faire presque un abonnement, il dit, moi je vais l'opinion tous les jours, là, le matin tous les jours, et bien il a les droits, je ne sais pas comment il s'est arrangé pour avoir les droits de les imprimer, il imprime la quantité qui est demandée. Alors il imprime 25 de cela, 30 de cela, 150 de cela, 300. Donc aujourd'hui, à mon avis, les rotatives que nous avons au Maroc, c'est l'Italie, sont des rotatives qui sont
d'un temps passé. Aujourd'hui, nous n'avons plus besoin de ces rotatives. Comme vous avez parlé du calage, il faut du temps pour les caler. Tout ça pour, comme disait ce poète, tout ça pour faire un œuf. Mais ça ne va pas. Donc, à mon avis, ce virage dont nos amis ont parlé, la nouvelle technologie doit être à tous les niveaux, aussi bien au niveau de l'impression qu'au niveau de la distribution. Et je disais, je me permets de dire un mot aussi à mon ami, c'est Amin Bichkri. Vous avez dit qu'on avait 1200 titres, je crois, étrangers qui sont distribués au Maroc. Nous avons besoin de 1200 titres alors que le journal marocain n'existe pas à l'étranger. Personne ne veut les distribuer. Et nous, sous prétexte que nous sommes un pays très ouvert, nous distribuons toute la presse étrangère. Moi, je veux bien. C'est bien de distribuer tout. Ouvrons les portes et les fenêtres. Je ne sais pas qui c'est qui. Ce philosophe qui dit, je viens ouvrir les portes et les fenêtres, mais il y a des courants derrière. Pourquoi vous savez. Alors nous avons ouvert les portes et les fenêtres sans préserver le poumon. Et c'est pour ça que souvent, parmi les choses qui bloquaient la distribution et l'évolution de la presse marocaine, c'est comme je pense, des royaumes qui avaient la presse étrangère de tout bord qui venait dans notre pays. Là, c'est pour la distribution. J'aurais voulu avoir du temps pour dire que la presse au Maroc a besoin d'être distribuée. Elle a besoin d'être partout. Elle a besoin de choses. C'est pour ça que. اشتغلنا عليه بالارقام والمعطيات وبواحد البحث ميداني. الازمه كانت سابقا من الجائحه رجعت الازمه اكثر تطورا مع ظروف الجائحه، ولكن المستقبل ديال الصحافه تروح الان عليه علامه استفهام كبيره، ماشي غير في المغرب، بين عدد من الدراسات وعدد من التقارير اللي تمت على مستوى كل بلدان العالم واتخذت اجراءات. احنا طبعا من بعد التقرير غنفتحوا هذا النقاش هذا مع الفاعلين. الهدف ديالنا هو اننا نعمقوا كل معرفه فيما يحصل، ولكن ماشي هذا هو الهدف الوحيد. الهدف هو اننا نفتحوا واحد الحوار وطني من اجل مستقبل الصحافه والاعلام بصفه عامه. وهذا الموضوع ما يمكنش الوطني بوحدته يكون فيه لابد يكون معنيين متدخلين اخرين، لانه لا يمكن تصور واحد البلد فيه اكثر من 30 مليون ناس، المبيعات تقلصت بشكل كبير ديال السوق، المقروئيه ضعيفه، وما كاينش في الافق الان هناك اجراءات اللي كتقول شنو هو المستقبل وكيفاش يمكننا نعالجه. كان هناك واحد الدعم استثنائي ايجابيه كنسجلوها، لكن هذا لا يحل مشكل مستقبل الصحافه، وهذا هو الهدف من هذا الحوار، من هذا الدول اللي اليوم للمشاركه في هذا اللقاء الهام اللي جاء في المناسبه ديالو على هامش التداعيات ديال جائحه كورونا. طبيعه الحال السؤال اصبح مطروح، مستقبل ديال المقاولات الاعلاميه الى اين؟ خاصه هي سابقا كانت تعاني لا على المستوى الورقي ولا على المستوى حتى الالكتروني، على جميع المستويات خاصه الجانب الاقتصادي، وجاءت جائحه كورونا لتعري على هذا الواقع المتأزم المادي لهذه المقاولات الاعلاميه. اعتقد مثل هذه اللقاءات ستكون مناسبه لطرح الاشكاليه ومناقشه الجوانب ديالها للخروج ببعض التوصيات وبعض الافكار وبعض التصورات اللي من شانها على الاقل ايجاد واحد التصور عام، واحد الحلول ممكن ان تساهم في الرقي بالمقاولة الإعلامية بصفة عامة. وشكرا. جميع القطاعات تمست بقوة نظرا لهذه الجائحة، وقطاع الصحافة ربما هو تمس كثير جدا. هذا ما تيعنيش على ان ما غاديش يبا باسي اومونتي الوضعيه، لان كيف تتعرفوا كون كاينه اراده ديال الدوله لمساعده القطاع باش يفوت هذه المرحله. ثانيا ربما هذه فرصه باش اعاده ايضا النظر في كي تيقولوا لو موديل ايكونوميك ديال الصحافه وديال الاعلام في المغرب، لان كيف تتعرفوا كاين تغيرات جذريه في هذا القطاع، كاين لي غران غروب على المستوى الدولي اللي ولاو هما اللي تياخذوا الاشهار الى غير ذلك. بالتالي ضروري اعاده النظر في الموديل ايكونوميك كله ككل. وتنعتقد على ان كاين شويه بشويه كاين واحد الاجماع على ان ضروري اعاده النظر في هذا الموديل ايكونوميك. بقى الان كي غادي يكون؟ كومون تروفي كي غادي نلقاو هذا الموديل ايكونوميك الجديد؟ وهنا بون ضروري واحد اون غراند ريفليكسيون، وضروري ايضا في اخر المطاف لازم غادي يكون ضروري تدخل ديال الدوله ومساعده ديال الدوله باش نلقاو حل والنوعيه ديال هذا الحل. لا هذه المره هذه تغير جذريا،
لانه ولا الدعم ما تعطاش هذا العام للمقاولات الصحفيه. كان الدعم الجديد ديال هذه السنه هو على ان الدوله خدات على عاتقها الاجور لمده دابا 6 شهور. العام هذا غادي يكون كان 3 شهور بيتزاد 3 شهور تاليه، يعني الصحفيين غيتخلصوا مباشره من عند الدوله، الفيغمون غيدار لهم من عند الدوله مباشره بلا ما يدوز عن طريق المقاوله الصحفيه. هذا هو الفرق اللي كبير بزاف بالنسبه للسنوات الاخرى. وفي نظري انا هذا شيء طبيعي نظرا للوضعيه، لان على كل حال الى ساعدتي مقاوله صحفيه وخديتي على عاتقك الاجور راه ديجا خديتي واحد الجانب كبير من المصاريف ديالها. ثانيا هذا تيضمن على ان رغم الجائحه ورغم الازمه الاقتصاديه المقاولات الصحفيه ما غاديش تستغنى على بعض الصحفيين وتنقص لهم الاجور ديالهم. هذا هو الهدف من هذه العمليه كلها. طيب بفضلك الاسم السيد عبد المنعم الديلمي. شكرا. لقاح بالنسبه للبشر صحافتنا محتاجه في نظر الى لقاح، ولكن نحن لنا ميزه خاصه في المغرب، اولا الحريات التي نعيش فيها، ثم ما تحقق من انجازات مهمه على مستوى يعني الاعلام بصوره عامه يجعلنا متفائلين اكثر. ستمر هذه المرحله ان شاء الله، سننساها بسرعه وسوف نصل الى بر الامان، الى مرحله تلعب فيها الصحافه الوطنيه دورها الطبيعي، الدور الذي اصبح ملزم لها اكثر من اي وقت مضى، لان المغرب مقبل على مرحله مهمه في طريق نموه وازدهاره. شكرا لكم. جيش وطني الصحافه هو هيئه وطنيه للتفكير في المشاكل ديال الصحافه، محاوله البحث عن سبل لايجاد حلول لها. هذا هو العمل اللي ديالنا، وهذا هو العمل اللي درنا اليوم. اليوم استطعنا اننا نجمعوا جميع الفاعلين في القطاع اللي ما عمرهم ما تجمعوا في قاعه واحده، يعني الناشرين بمختلف انتماءاتهم، الورقيين، الالكترونيه، الممثلين ديال جميع الصحفيين، الممثلين ديال الطباعه، ديال التوزيع، ديال الاشهار، ديال وكاله الاشهار. هاد الناس اولا بعد استجبوا بكثافه نظرا لان الازمه قويه. ثانيا حنا كنعرفوا الازمه في القطاع قبل من كورونا وكانت ضربات في المغرب بقوه، بعد كورونا لقاتنا بحال شي جسم ضعيف بزاف، الحجر الصحي خلاص، الاقتصاد الوطني كله ضرر، الا كنا مع القطاع ديال الصحافه وقطاع اقتصادي كذلك، ولكن الصحافه تاثرت اكثر لانه كانت كتعاني من الهشاشة. اليوم في المغرب المفارقه شناهي؟ الوقت فاش العمل ديال الصحفيين تزاد بواحد الشكل كبير، والمخاطر ديال العمل الصحفي تزاد بواحد الشكل كبير، الوقت اللي الظروف ديال الصحفيين وديال المقاولة الصحفية كتزاد صعوبة. الناس تخفضات الاجور ديالهم، كاينه تسريحات، وتنتمنى من الله انه هذا الشيء ما يكونش عنده اثار اكثر. هذا هو السؤال اللي مطروح، شنو هو المستقبل ديال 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 الصحافه في المغرب؟ بمعنى نجيو مباشره، واش هاد الصحافه غادي تبقى في هذه البلاد السعيدة ولا لا؟ واش كاين شي دولة ما فيهاش صحافة؟ لا. ولكن واش في المغرب ممكن أن تبقى عندها صحافة؟ ممكن. يعني الناس عندهم، حنا كانت عندنا واحد الظاهرة ما كايناش في العالم، حتى فاش كانت الصحافة الورقية ما كانتش الصحافة الإلكترونية، كانت ثلاثة المرات ديال الناس كيقراوا حسب دراسة علمية الصحافة بالمجان. ياك يعني هذا من تعودنا على قراءة الصحافة بالمجان. غيجي واحد تيقول لك ايوا الصحافة كاع ما فيهاش ما تقرا. ما فيها باس، البلاد فيها تعددية، فيها 100 جريدة و100 جات صحافة الإلكترونية وفيها مواقع إلكترونية، ولكن ما كيمكنش تطلب من الناس الجودة وأنت أصلا ما كتأدي لهم حتى سنتيم. فكيفاش غادي يديروا؟ يعني خاص التكوين، خاص الناس، الموارد البشريه تلقى امكانيات قويه، الناس يستثمرون الاموال الطائله في العمل الميداني والعمل الصحفي باش يجيبوا المواد جيده. هذه قضيه احنا جامعين هاد الناس كلهم، لانه هاد الناس واخا التناقضات ديالهم خاصهم هما مالين القطاع يفكروا في الحلول، يبدعوا الحلول، ولكن هذه قضيه ديال المجتمع كله،
واش هذا المجتمع المغربي غادي يعيش فقط بالاخبار ديال لي ريزو سوسيو؟ واش ممكن في هذه البلاد انه الناس يكونوا على علم ما يجري حولهم فقط بدون صحفي محترف؟ واش ممكن؟ كيعتقدوا انه هذا الشيء ممكن لان كل واحد تيبقى تيعبر على الاراء ديالو وكيجيب الاخبار داك الشيء، ولكن ما كينساش انه هذاك الشيء فيه مخاطر كبيره تماما، بحال شي دواء كتشريه خارج المختبر وخارج الطبيب وخارج الصيدليه، كتشريه من السوق السوداء. اليوم كيبان لك مزيان ومثير، ولكن بما انه اذا ما كان واحد الانسان عنده لا حاسيب ولا رقيب كيمكن يجيب لك اكثر اخبار يعني خارقه، يجيب لك سكوب في الثانيه. ممكن هذاك الشيء مضر للمجتمع، خطير على صحه المواطنين في الاعلاميه الا بغينا نسميوها. الصحفي المحترف ضروره، المقاوله الصحفيه ضروريه. اليوم هناك خطر انها تختفي هذه المقاوله الصحفيه والضرر حاصل، وكان هناك دعم استثنائي، اليوم الدوله كتخلص الصحفيين. هذا وصلنا لواحد الحاله خطيره، فلذلك هذا هو علاش حنا طارحين هذا السؤال وكنحاولوا انه اليوم نتكتلوا جميعا من اجل ايجاد اجوبه اللي تخلينا نعاودوا نرفعوا من قيمه الصحفي. وهذا ما تيعنيش انه راه الامور غير من المحيط ومن المجتمع ومن الازمه، حتى منا حنا، حتى منا حنا يجب انفسنا ان نقول انه يجب ان نكون قدوه ونعطيو المثال ونؤديو العمل ديالنا كما يجب، او على الاقل نحاولوا ذلك، ماشي نكونوا حنا كنجروا الى الاسفل وبالتالي كنساهموا في تخريب انفسنا وفي تخريب المحيط ديالنا. هادو هما الافكار اللي دابا كنداولوا فيها من الناحيه الاقتصاديه من الناحيه الاجتماعيه، والله يجيب الخير في المستقبل. من تبعات كورونا خلات ان تظهر بعض الهيئات اعلاميه وصحفيه في المشهد الصحفي، واش هذا ما كيقسمش المشهد الصحفي والجسم الصحفي؟ صحيح. شوف حرارة الأزمة، هادشي قلناه في جمع عام استثنائي ديالنا، حرارة الأزمة وصلت إلى حدود أن التنظيمات المهنية حتى هي تأثرت بها وتشقات كاع. ولكن اليوم احنا دابا مجتمعين جميعنا، اليوم واش الوقت فاش كتشتد الأزمة؟ أي مرة كتشتد الأزمة إلا وكتلحم العناصر اللي كانت متنافرة، ومصيرنا أن نلتحم وأن نجتمع لأنه الأزمة أقوى من هاد التفرقة. ما الذي يفرقنا؟ ما كاين حتى شي حاجة كتفرقنا، ما الذي يجمعنا؟ يجمعنا هو أنه يجب أن نبقى على قيد الحياة. اختلافات بسيطة، خلاف موجود بين الناس، ولكننا نعتقد أنه هذيك مرحلة نتمنى أن تكون مرحلة مرت. البلاد ديالنا قادرة وعندها تجربة كبيرة في تدبير التعددية، عندنا 36 حزب لذلك ماشي مشكل، التعددية جزء من الديمقراطية. ولكن دابا احنا تنعتقد انه الاسئله اللي مطروحه عندنا والتحديات اكبر من مسائل تنظيميه، لان المسائل التنظيميه هي اليات فقط. شكرا. كانت الصحافة المغربية تعيش أزمة صعبة، وعندما جاءت الجائحة كانت ضربة قوية لهذه الصحافة، أما مع الحجر الصحي وتعليق طباعة الصحف فكانت ضربة قاضية، وكنا على وشك أن نصلي صلاة الجنازة على هذه الصحافة، ولكن كان هناك دعم استثنائي ديال الدولة، كانت مقاومة وتضحيات كبيرة من طرف الجسم الصحفي ومن طرف الصحفيين الذين كانوا في الخطوط الأمامية، ولكن الله غالب، العمل أكثر والإمكانيات أقل والهشاشة. لأننا قلنا أننا جزء من الشعب المغربي ومن الاقتصاد الوطني، وكل شيء كان متضرر وكل شيء يضحي، إلا أنه بعد الخروج من الحجر الصحي الأمور لم تتحسن، بل بالعكس صارت إلى الأسوأ، ولدرجة أننا بدأنا نتمنى أن نعود إلى ما كنا نعتبره أزمة قاتلة. اليوم لجنة المقاولة في المجلس الوطني للصحافة سبق أن هيئت تقريرا عميقا شاملا حول ثلاثة الأشهر ديال الحجر الصحي اللي خسرت فيها الصحافة تقريبا 200 مليون ديال الدرهم. اليوم جمعنا جميع الفاعلين من الحكومة
الى الناشرين الى الصحفيين الى ليكوسيستيم منظومه من التوزيع، كلهم يجتمعون اليوم حول طاولة واحدة ليفكروا في مستقبل الصحافة المغربية ما بين آثار الجائحة والأزمة الهيكلية. التفكير يتطلب إبداع ويتطلب توافقات ويتطلب تضافر الجهد من أجل أن تكون الصحافة، أن تستمر الصحافة في أداء أدوارها بدل أن تترك المجال للتسيب والأخبار الزائفة ولمنهب ودب ولمواقع التواصل الاجتماعي، على الرغم من أنها كان فيها دمقراطة التواصل، لكن لا يمكن بأي حال من الأحوال أن تعوض الصحافة الاحتراف. شكرا على المشاهدة. إذا أعجبك الفيديو اضغط على زر الإعجاب، لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس، وتابعنا على مواقع التواصل الاجتماعي. مرحبا بك.